وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو. Governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي. اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي، اها اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون. اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو. Governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو ويو آهي. اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. اوهان کي اهم خبر کان آگاهه ڪندا هلون ته اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو. Governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي. اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. هي اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪريون، اسٽيٽ بئنڪ وياجي شرحن ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو، governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي، اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ آهي ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. اهم خبر کان واقعا آگاهه ڪندا هلون، اسٽيٽ بئنڪ وياجي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو، governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي، اسٽيٽ بئنڪ گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. اوهان کي اهم خبر کان آگاهه ڪندا هلون، اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو، governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي، اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ آهي ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪندا هلون، اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو، governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي، اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي. اوهان کي اهم خبر کان آگاهه ڪندا هلون، اسٽيٽ بئنڪ وياج جي شرح ۾ 1% گهٽتائي جو اعلان ڪري ڇڏيو، governor state bank policy rate 13% مان گهٽائي 12% ڪيو آهي، اسٽيٽ بئنڪ جي گورنر جو چوڻ هو ته جنوري ۾ مهانگائي وڌيڪ گهٽجندي.